کوئٹہ ءَ ڈاکٹراں کانگو وائرس ءِ تصدیق بوتگیں کیسانی تہا گیشی آہانی، دگہ دو ڈاکٹراں کانگو وائرس ءِ تصدیق بوتگ۔ چریشی ءَ پد سول اسپتال ءَ کانگو وائرس ءِ سبب ءَ تنیگت ءَ 11 ڈاکٹر اثرمند اَنت۔ محکمہ جان سلامتی ءِ ربالکار ڈاکٹر وسیم بیگ ءِ گوشگ اِنت کہ یک نرس، یک پیرامیڈکس اسٹاف ءُ یک فارماسسٹ ہم کانگو وائرس ءِ آماچ بوتگ۔ زانگ بہ بیت کہ گوستگیں روچ ءَ سول اسپتال ءِ یک ڈاکٹرے کانگو وائرس ءِ سبب ءَ بیران بوتگ۔ کانگو وائرس ءِ جاور ءُ حال گرودار ءَ چہ ڈن بوتگ اَنت۔ صوبہ ءَ ایمرجنسی ہم نافذ کنگ بوتگ۔ ادارکی سروزیر بلوچستان میر علی مردان خان ڈومکی ءِ سروکی ءَ اعلیٰ سطحی دیوان ءِ برجم دارگ بوتگ۔ بلوچستان ءَ ہیلتھ ایمرجنسی نافذ جنگ بوتگ۔ بلوچستان ءَ تنیگت ءَ کانگو وائرس ءِ 44 کیسز رپورٹ بوتگ اَنت۔ دیوان ءَ بریفنگ دیگ بوتگ۔ حکومت بلوچستان ءَ ڈاکٹر شکر اللہ جان ءَ شہید قرار داتگ۔ پسنی ءِ زرا ٹرالر مافیا ءُ ہندی دریا وردانی نیام ءَ جنگ ءُ چوپ۔ ہندی دریا ورداں ٹرالرانی نیٹ قبضہ کتگ اَنت۔ دریا ورداں مولانا ہدایت الرحمان ءِ سروکی ءَ پریس کلب ءِ دیما زہرشانی کتگ ءُ ننداک جتگ۔ دریا وردانی گوشگ اِنت کہ ٹرالر مافیا ءَ مئے سرا ارش کتگ، ما ٹرالر مافیا ءِ گجاں نیٹ قبضہ کتگ اَنت۔ مسلم لیگ نون ءِ راہشون مریم اورنگزیب ءَ گوشتگ کہ Peoples party level playing field ءِ گریوگ ءَ مگری، آئی ءِ گریوگ آئی ءِ پروش ءِ نشانی اِنت۔ 21 اکتوبر ءَ مہلوک ءَ نواز شریف ءِ چارمی بر ءَ مزن وزیر جوڑ کنگ ءِ جار جتگ۔ اگاں کسے ملک ءِ جاوراں بدل کت کنت، گڑا آ نواز شریف اِنت۔ شنگکاری، ادارکی ءُ ہزانگ ءِ وزیر ڈاکٹر شمشاد اختر ءَ گوشتگ کہ I am F ءِ مشن ءَ گوں سوبمندی گپ ءُ تران ءِ امیت اِنت۔ درستیں ادارہاں وتی ٹارگٹ ءِ سرا عمل درآمد کتگ ءُ آہانی کارپد ہم جوان اِنت۔ I am F ءَ گوں گپ ءُ تران مثبتیں وڑ ءَ دیما روگ ءَ اِنت۔ ادارکی شنگکاری ءِ بنجاہی وزیر مرتضی سولنگی ءَ گوشتگ کہ منصوبہاں 85 ہزار ءَ گیش پاکستانیاں روزگار رستگ ءُ پدمنتگیں دمگاں دیمروی کتگ۔ سی پیک ءِ منصوبہانی سرا 25 ارب ڈالر ءَ گیش سرمایہ کاری بوتگ۔ سی پیک پاکستان ءُ چین ءِ نیام ءَ کوہنیں دوستی ءُ پارٹنرشپ ءِ ثبوت اِنت۔ اوستہ محمد شہر ءَ آپ ءِ تنگی گیش بوان اِنت۔ محکمہ پی ایچ ای مہلوک ءَ آپ پجارینگ ءَ سرجم ءَ بے سوب اِنت۔ گیشتریں دمگاں مہلوک پہ پٹے ورگی آپ ءَ تلوسگ ءَ اِنت۔ مہلوک ءَ چہ سرکار ءُ انتظامیہ ءَ زوت نوٹس زورگ ءِ لوٹ کتگ۔ صحبت پور ءَ ملیریا ءِ نادراہی شنگ اِنت۔ اسپتال ءَ ملیریا ءِ ٹیسٹ کٹ ءُ درمان نہ بوگ ءِ سبب ءَ مہلوک گیش پریشان ءُ تکانسر اَنت۔ دومی نیمگ ءَ ضلع انتظامیہ ءُ محکمہ جان سلامتی ملیریا ءِ گرودار کنگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔ نوکنڈی فائر بریگیڈ ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ آس لگگ ءَ مزنیں کساسے ءَ جانی ءُ مالی تاوان بیت۔ نوکنڈی ءَ ہمک روچ آس لگگ ءِ ویلاں مہلوک ءَ مزنیں کساسے ءَ تاوان بیت۔ فائر بریگیڈ نہ بوگ ءِ سبب ءَ تاوان گیش بیت۔ نوکنڈی کوئٹہ تفتان مزن دگ ءِ نزیک بوگ ءِ ہمراہی ءَ ریکوڈک ءُ سینڈک پروجیکٹ ءَ ہم نزیک اِنت۔ کلات ءَ سبزیانی نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ کلات ءَ ٹماٹر ءِ نہاداں 80 کلدار ءِ گیشی ءَ پد سیر ءِ ٹماٹر 200 کلدار بہا کنگ بوگ ءَ اِنت۔ مٹر ءِ نہاداں 50 کلدار گیش بوگ ءَ پد سیر ءِ مٹر 350 کلدار اِنت۔ اے دگہ سبزیانی نہاداں ہم مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ جعفر آباد اناج منڈی ایسوسی ایشن نصیر آباد ءِ چیر دستی ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں ٹائر مان داشتہ ءُ دگ بند کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ مارکیٹ کمیٹی اناج منڈی ءِ بیپار کنوکاں گنڈا ٹیکس گرگ ءَ اِنت۔ کراچی ءَ چہ ڈیپورٹ کتگیں دگہ 58 درملکی جہمنند جیکب آباد ہولڈنگ کیمپ ءَ سر کنگ بوتگ اَنت۔ سندھ ءَ درقانونی جہمنندانی ملک ءَ واتر دیم دیگ ءِ رد برجاہ اِنت۔ 58 درملکی مسافر بسانی سرا جیکب آباد ءَ جوڑ کتگیں ہولڈنگ کیمپ ءَ سر کنگ بوتگ انت۔ درملکیانی ہلاپ ءَ سرجمیں ملک ءَ آپریشن برجاہ انت۔ سندھ پولیس ءَ 207 افغانی شہری بلوچستان سیمسر ءَ جعفر آباد انتظامیہ دست ءَ داتگ۔ سندھ پولیس ءَ گوستگیں روچ ءَ 114 افغان پناہ گیر بلوچستان پولیس ءِ دست ءَ داتگ۔ سندھ پولیس ءَ گوشتگ کہ اے افغانی شہری کراچی ءَ چہ دستگیر کنگ بوتگ انت۔ مسلم لیگ نون ءِ راہشون خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ شاہد خاقان عباسی ءِ معاملہ ءِ سرا تبصرہ کنگ نہ لوٹاں، بہتام مدام ہمے وہد ءَ جنگ بیت کہ مارا دوست دارگ نہ بیت، درستانی گچین کاری نشان بیلٹ پیپر ءِ سرا بوگ لوٹی، ما کس ءَ جیل ءَ دیم دیگی نہ ایں، ما میدان ءَ مقابلہ کنگ ءَ ایں۔ کراچی ءَ ڈینگی ءِ 10 نوکیں کیسز ءُ حیدرآباد ءَ ہم ڈینگی ءِ 10 نوکیں کیسز دیما اتکگ انت۔ سندھ ءِ محکمہ جان سلامتی رپورٹ ءِ ردا کراچی ڈسٹرکٹ ایسٹ ءَ چار ءُ ساؤتھ ءَ ہم چار ڈینگی ءِ نوکیں کیسز رپورٹ بوتگ انت۔ کراچی ڈسٹرکٹ سینٹرل ءَ دو نوکیں کیسز رپورٹ بوتگ۔ ہمے ماہ ءَ سندھ ءَ تیوگیں ڈینگی ءِ 85 کیسز ءُ کراچی ءَ 39 کیسز رپورٹ بوتگ انت۔